السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده، والصلاة والسلام على من لا نبي بعده، وعلى آله وصحبه الذين أوفوا عهده. أعوذ بالله من الشيطان الرجيم. وما محمد إلا رسول قد خلت من قبله الرسل أفإن مات أو قتل انقلبتم على أعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين. وما كان لنفس أن تموت إلا بإذن الله كتابا مؤجلا. ومن يرد ثواب الدنيا نؤته منها ومن يرد ثواب الآخرة نؤته منها وسنجزي الشاكرين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ قوم گوں وتی بچ و دتگاں، گوں وتی مزن و کساناں، گوں وتی ڈبہ دار و گوں وتی نزوریں مردم، ہر کہ کہ ہست ات، اللہ بکن کہ اللہ ءِ راہ ءِ تہا سلامت و تندرست و پہ مراد و سوبین بات ات۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت نوں جہان ءِ بڈ ءَ کوپگ دیوک انت، بڈا کنوک انت۔ جہان ءِ رہشونی ءِ ڈبہ زور چہ قرآن کریم ءِ نازل بوگ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابہ کرام ءِ دنیا ءِ تہا تالان بوگ و آیانی دست ءِ برز بوگ ءَ رند اے راہ ہمایانی راہ۔ وقتی کہ بدر ءِ جنگ ءَ رند مسلمانان ءَ بژن ات، بازینی ءَ را کہ ما گون نہ اتیں، کافر اپسوزی اتاں کہ مارا بلاہیں تاوانے و نقصے رسیت، گڑا احد ءِ باری ءَ، گڑا احد ءِ باری ءَ قدرتی ہنچیں چیزے جاور، ہنچیں حالت لہتے دیما اہت کہ ادا ہنچو گندگ بو کہ کلیں تدبیر و کلیں فکر چپی بوتا۔ و ہمے گپ دگہ ہر کس و ناکسی زبان ءِ سرا انت کہ احد ءِ جنگ ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اسلام ءِ لشکر ءَ شکست وارت۔ حالانکہ اگر بچاریں، شکست ہما انت کہ بدر ءِ میدان ءِ تہا مکہ ءِ تیز و چالاکیں و زوراکیں لشکر ءَ وارت۔ بندی بوت اتنت، ٹپی بوت اتنت، گرگ بوت اتنت، مالش مسلمانانی دست ءَ کپت۔ احد ءِ جنگ ءِ تہا گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لشکر ءَ اے پیم نہ بوت۔ لشکر ءَ نہ کٹ ات، لشکر ءِ تہا ٹپی، بازینی شہید، بلے میدان یلہ نہ دات اسلام ءِ لشکر ءَ۔ و چہ مسلماناں یک نفرے ہم بندی نہ بوت، چہ مسلمانانی مالاں یک سوچنے ہم کافرانی دستا نہ کپت۔ خیر، ہرچی نامے بدے، آ نتیجہ کہ بدر ءَ مسلماناں رستاں، احد ءَ نہ رست، بلے احد ءَ پریشانی آیاں رست کہ اولی بر ات کہ اے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ لشکر ءِ تہا مصیبت اہتت۔ تنا اندازہ ای کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنفس نفیس، وتی جند مبارکیں ذات ٹپی، دنتان شہید۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ زرہ کڑی واجہ رخسار و جسم و جبین ءِ تہا شت۔ اے کلاگر و اے دیم مبارک و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے اندازہ نزوری محسوس بوت کہ چہ وتی بالاد ءَ زمین ءَ نشت۔ شیطان ءَ جار پرینت کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم شہید۔ گڑا اے حالت ءَ بازینے ءَ را پدرد کو چہ مسلمانانی لشکر ءَ و کافرانی لشکر دلیر بوت، گل بوت۔ گڑا آخر ءَ کہ جنگ ہرکہ ہرکہ بو، گڑا چہ کافرانی لشکر ءَ آیانی ڈڈیں مردماں یک دو جار جت کہ بہرحال ہرکا کشگ بو، ہرکا جنگ بو، کسے کہ بلا نسبت آیانی پونز و گوش بوتاں، پرواہ نی مارا اے چیزے، مئے دل ءَ نہ لوٹتگ کہ چو ببوتیں، بلے بوت، بوت، جنگ ءِ تہا پرواہ نی۔ و جار جت کہ محمد ہستیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو جواب مدے۔ ابوبکر ہستیں، جواب مدے۔ عمر ہستیں، جواب مدے۔ تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے اندازہ جت کہ نوں کافر چہ گلا بال با۔ پدا کہ آیاں جار جت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ آیاں بگوشے کہ ہاو، آ چیزے کہ شمارا تورینت ہستاں۔ خیر۔ نوں ہما بابت آیت نازل بوت کہ شریں، اے و بو۔ شما اے بزانے کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انسانے، انسان انجام موت ہے۔ مرچی نہ باندا، باندا نہ پوشی، موت چہ پیم آ ہم اللہ نبشتہ۔ شہیدی موت، نپاد سر موت، کجام یک وڑی کہ اللہ مرضی مرضی۔ گڑا شما چی کنے؟ شمارا ہوشیار بوگ لوٹی، شمارا شمے کار رستا، شمارا شمے ڈبہ رستا، شمارا شمے راہ گیشینگ و دیگ بوتا، دگہ اے بہانہ مبی کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ چہ دنیا و چہ زندگی کہ شتا، گڑا ما ہم اسلام یلے؟ نہ۔ وما محمد الا رسول۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیثیت و بستار ہمشی کہ اللہ رسول۔ و اللہ رسول ہم ایوکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ، قد خلت من قبله الرسل۔ پیسرا ہم رسول اللہ آہتا و شتگا۔ نو افإن مات، آیا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیران بی بی، وفات بی بی، ہنچو کہ ایدگہ پیغمبر وفات بوتگ، او قتل، یا پہ اللہ ناما شہید کنگ بیت، ہنچو کہ رسول و نبیانی تہا شہید ہم سک باز انت۔ گڑا شما چی کنے؟ انقلبتم علی اعقابکم، شما پدا پشتکائی پشت کنز، چہ ہما راہ کہ اتگت پشتکائی پشت کنزان بیت و روت، پدا ہما کفر، ہما شرک، ہما تباہی، ہما ظلم۔ نا، اے چیز یاد کنت کہ ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا۔ ہر کسی کہ اللہ و اللہ رسول راہ یلہ بدن، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیرانی و وفات و شہادت اوران، گڑا آئی خدایا ہچ پیمیں نقصان۔ ہاں، البتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ کافرانی دستا کشگے ودے اطمینان کہ اے نوبت نہ آیت نازل بیت۔ واللہ یعصمک من الناس۔ اے اللہ ترا چہ مردمانی زدا و چہ آیانی دستا رکینیت، اے ترا نہ رسنت آیانی دست۔ وتی شہادت موت و نوبت نہ، و ہم انچو بوت۔ گڑا ومن ینقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ و اللہ بہترین اجر و مزد دنت وتی شکر گزاریں بندہ۔ شکر گزاریں بندہ یعنی کہ ادا چہ لفظ شکر گزار مطلب ہما کس کہ دین سر ثابت قدمی اوشتن، چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہست بہ بی یا نیست۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی ڈبہ دات، سر کرت، کاری کہ کنگی ات کرتی، جہانی روشن کرت، نو اے کار شمارا کنگی انت۔ چیا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنو یا باندا یا پوشی یا اے روچا یا آ روچا چہ اے شمئے چاگردا در کیت و پہ اللہ رحمتاں۔ و حضرت علی رضی اللہ عنہ فرمان کا کہ شاکرین مطلب صبر کنوک، و فرمان کو کہ ابو بکر مئے اے لین تہ تمام مردمانی امیر انت۔ ابو بکر انت کہ آئی صبر و ہمت کو، ہم احدا، ہم ایدگہ تمام جنگاں و ہم رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیرانی و وفاتی و رند و اے دینارا چہ تقسیم و بہر بوگ و چہ پرشت و پروشا حفاظت۔ اے یک۔ و دومی شما مسلمان اے ہبر ہم بزانت، وما کان لنفس ان تموت الا باذن اللہ۔ اے و ہچ بوت نہ کن، ممکن ہبرے نہ کہ یک ساہے چہ وتی وقت پیسر بغیر اللہ اذن و اجازت ء بمیری۔ اے بوت نہ کن، بوتگی ہبرے نہ۔ وما کان لنفس، اے اصلاً پہ ہچ ساہداری ء ممکن ہبرے نہ۔ ان تموت، کہ بمری، مگر ایشی کہ اللہ آئی مرگ ء فیصلہ کرتا۔ اگر اللہ رب العزت آئی مرگ ء فیصلہ کرتا، گڑا بلے۔ کتاب مؤجل، یک اے زندگی ء یک لکھتہ و نبشتہ و تیار کرتگیں میعادی، مدتی کہ آ میعاد و فرصت و مدت کہ توام و سرجم بیت، نو آ انسان ء را موت۔ باقی اے زند و زند ء جد و جہد و اے میدان و اے کاراں کہ شما ایشی کنید، اے جنگ و اے کش و کشالاں، ومن یرد ثواب الدنیا نؤتہ منہا۔ کسے اگر چہ اے دنیا ءَ، اے جنگ و چوپاں دنیا لوٹی، ہر دنیا ہم رسی۔ مال غنیمت رسی، کمکیں چیزے و نہ۔ قیمتی چیز کہ اے فتوحاتانی تہا مسلماناں رستہ، گنجانی گنج بوت۔ ومن یرد ثواب الآخرة نؤته منها۔ و کسے کہ آخرت ثواب لوٹی، ما آرا اجر ہم دے۔ اے غنیمتی ہم رسی، اجری ہم رسی و اودے ہر چیزے کہ اللہ آرا داں، ہر یکے پہ 70 و پہ 100 برابر پہ بہترین نیاد و قیمتاں۔ وسنجزی الشاکرین، و ما وتی شکر گزاریں بندیانا مزد دیں۔ ہمے زوت ما آیانا مزد دیں۔ و صحابہ کرام آنا آیانی مزد دو جاہ رست، دنیا ہم و آخرت ہم۔ دنیا مزد کہ آیانا رست ہمے بو کہ اللہ رب العزت وتی رسول و آئی ہمراہانا پہ ہمیشہ دنیا ءِ تہا مستریں، برزتریں دست کرت و جہان ءِ تہا یلہ دات۔ اسلام ءَ را حاکم دلانی سرا، دماغانی سرا، ملکانی سرا، قومانی سرا۔ دنیا ءِ مزن مزنیں طاقت اسلام ءِ دیما سرجہل بوتاں، پرشت و پروش ءِ آماچ بوتاں۔ و آخرت ءِ اجر آ وتی وقت ءَ کاینت و اللہ رب العزت ءِ قول و فیصلہ وتی وقت ءِ تہا کہ کیت، آ وقت ہم دنیا و جہان گندی۔ نوں پہ اے امت ءَ اے خبر گیشینگی انت کہ آیانا رسول ءِ آورتگیں دین و نظام و شریعت زورگی و دارگی و ہمائی مطابقہ و ہمائی ہمدپی ءَ وتی زند گوازینگی۔ اے نہ کہ رسول کہ شت چہ میدان ءَ گڑا دین ءَ ما یلہ دیں۔ نہ، اے پیم نہ۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت، فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و دانک مئے و شمئے دنیا و آخرت خیر و برکت سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔